تے او پیسے ݙیوݨے ہن مرحومین دیاں نمازاں واسطے۔ بس وت مولا ڄاݨے۔ او تیݙے مونڈھے تے تاں تیݙیاں آپݨیاں نمازاں ہن، جیڑھیاں آپ قضا کیتیاں نی۔ علی توں رکیندا او ودا ہے جیندے مونڈھے تے جہان دیاں نمازاں ہن۔ 15,000 ہی گھنے۔ کیلکولیٹر کڈھ ݙتاں۔ کے ریٹ بݨدا ہے نماز دا مرݨ توں بعد؟ 365 نماز ݙینہہ، 365 کوں ضرب ݙے 5 نال، 1825۔ 1825 کوں تقسیم کر 15,000 تے، 8 روپے دی نماز بݨدی ہے۔ 20,000 روپیہ گھن کے سال دیاں نمازاں پڑھ، 11 روپے دی بݨدی ہے۔ اوئے مرݨ توں بعد جیڑھی شے 8 روپے نال یا 11 روپے نال مل ونڄے، اوندا مقابلہ اوندے نال ودا کرینے جیندے بارے اللہ پیا آہدے، ان الذین کفروا وماتوا وهم کفار فلن یقبل من احدهم ملء الارض ذهبا ولو افتدی به۔ انہاں کوں آکھ، علی دا انکار کر کے مر ویسو، زمین سونے نال بھر کے ہی ݙیسو تاں میں قبول نہ کریساں۔ مرݨ توں بعد نماز پچھوں مل سڳدی ہے، علی دی ولایت نہیں مل سڳدی۔ فلو ان لنا کرۃ فنکون من المؤمنین۔ میں بڑا حساس موضوع چھیڑی کھڑا۔ ان لنا کرۃ فنکون من المؤمنین۔ بندے اتھاں کھڑ کے آکھسن، ساکوں ولا بھیج، ساݙی علی دی ولایت رہ ڳئی ہے۔ تے اتھوں ولݨ کائے نہیں ݙیوݨا۔ سمجھ آ رہی ہے گزارش دی، نہیں آ رہی؟ عقیدے دا اے حال ہے۔ ہݨ او عقیدہ پیا ݙسیندے۔ پہلے ݙسیس عمل، اے کوتاہیاں ہن تہاݙے شیعاں چ۔ پہلی ڳالھ تاں اے کہ کوتاہیاں نال بندہ شیعت توں خارج تھیندے، پہلے امام روک ݙیوے ہا، جیڑھا اے کم کریندا ہے ساݙا شیعہ نہیں۔ دوسری بات ہے، میری بات سنو، ہک مومن وچ کوئی نہ کوئی خوبی ہوندی ہے۔ میں اظہر کئی بندے ایسے ݙٹھن، سارا سال نماز دے نیڑے نہیں لڳدے، روزہ ہک ہی نہیں چھڑیندے۔ حج ہک دی جاہ تے پنج کیتی ودے ہوسن۔ ہوندے نا؟ صلہ رحمی ٻہوں زیادہ کیتی ودے ہوسن۔ ہݨ فرمان سݨ۔ اور اے وی شیخ صدوق لکھا ہے، محب اہل بیت کون کتاب دا ناں ہے۔ فرماندن، اللہ ساݙے بے نماز شیعاں کوں نمازی شیعاں دی وجہ توں بخشیندے۔ اگر سارے بے نماز ہوتے تو ہلاک ہو جاتے۔ ایندا مطلب ہے کئی نمازی نماز پڑھدن، کنہاں دیاں نمازاں قضا ہن، کئی پڑھدن کنہاں دیاں۔ لیکن اتھاں بات غور طلب، پیر ناصر مہدی اے ہے، ٻیٹھے لڳا ڳئے، ٻیٹھے۔ غور طلب بات اے ہے کہ مولا ایں حدیث وچ نمازی کوں وی شیعہ آکھے، بے نماز کوں وی شیعہ آکھے۔ دیکھو، نماز دا منکر نہیں ہووݨا۔ نماز دی توہین، اے نہیں آکھݨا جو نماز دی کیڑھی لوڑ ہے۔ ہے۔ نماز دی عظمت دل وچ رکھݨی ہے۔ بعد وچ اے محرکات ہن جیڑھے میں تیکوں ݙسیندا کھڑاں بھئی اوندی وجہ کیا ہے۔ بھئی مومن تھی کے نماز نہیں پڑھدے، پر او منافق تھی کے نمازاں دے ڳڈ لئی کھڑن۔ اے لمبی حدیث ہے، پڑھ نا، حالے تاں میں نتیجے دے نیڑے نہ لڳا۔ پٹرول گݙی کس تے چلدی ہے؟ شاباش۔ ݙس بھائی، پٹرول گݙی کیڑھی شے تے چلدی ہے؟ پٹرول تے۔ کئی دفعہ ایویں تھیندے پیر سائیں، بندہ بھل کے نا ڈیزل والے پاسوں جلیس حیدر گݙی لا ݙیندے۔ او ایویں 1000، 500 دا پاون چا، او جیلے رل مل ونڄے، وت او نہیں چلدی، گڑبڑ کریندی ہے۔ ایہو کجھ تیݙے نال تھئے۔ اڳوں امام پیا ݙسیندے نا، بھئی ایندی وجہ کیا ہے؟ مومن کول گناہ کیوں تھیندن؟ نمازاں قضا کیوں تھیندین؟ ٻئے پاسوں منافقاں کول نیکیاں کیوں تھیندین؟ او نمازاں کیوں پڑھدن؟ فرماندن، اللہ ہک پاک زمین بݨائی، پاک زمین بݨائی، اوں زمین تے ہک پاک پاݨی جاری کیتا، تے اوں زمین تے پاݨی دے سامݨے اللہ ساݙی ولایت پیش کیتی۔ کیا پیش کیتی؟ میرا خیال ہے تہاکوں موضوع پسند ہی نہیں آ رہیا۔ ساݙی ولایت پیش کیتی۔ فقبلتها فأجرى ذلك الماء عليها سبعة أيام۔ فرمایا، اوں ساݙی ولایت قبول کیتی تے او ست ݙیہاڑے پاݨی اوں زمین تے چلدا رہیا۔ فرمایا، اوں پاݨی تے مٹی نال اللہ ساکوں خلق کیتا۔ تے وت اوہی مٹی نال اللہ ساݙے شیعاں کوں خلق کیتا۔ اللہ ساݙے شیعاں کوں خلق کیتا۔ ٻئے پاسوں اللہ ہک بنجر زمین آباد کیتی، بنجر زمین سامݨے رکھی، اوندے تے کھارا پاݨی چلایا، اوندے تے ساݙی ولایت پیش کیتی۔ فلم تقبلها، اس نے ہماری ولایت کو قبول نہ کیا۔ اس مٹی سے اللہ نے آل محمد کے دشمن پیدا کیے۔ اس مٹی سے آل محمد کے۔ ہݨ اگر او مٹیاں رہ ویندیاں اپݨی اپݨی جاہ تے، تاں مولا پئے فرمائن، وت مومن صرف نیکی کرے ہا، گناہ نہ کرے ہا، واجبات کرے ہا، او اپݨی جاہ تے رہ ویندیاں تاں منافقاں کول گناہ ہی گناہ تھی ویندا۔ اڳوں بݨا ایویں، ثم خلط بینہما بالماء الاول والماء الثانی ثم اعرقہا عرق العدیم۔ فرمایا، اللہ ݙوہاں پاݨیاں تے مٹی کوں آپس وچ رلا چھوڑا۔ کیا تھی ڳیا؟ مکس ہو ڳیا۔ فرمایا، ایویں مومن اچ منافق دا اثر آ ڳئے، تے مومن اچ منافق دی مٹی دا اثر اے ہے، جیڑھا نماز قضا کریندے۔ فما رأیتہ من شیعتنا من زنا او لواط او ترک صلاۃ او صوم او حج او جہاد او کبیرۃ من ہذہ الکبائر فہو من طینۃ الناصب وعنصرہ قد مزج فیہ لأن من سنخ الناصب وعنصرہ وطینتہ اکتساب الآثام والفواحش والکبائر۔ اے اوں مٹی دا اثر ہے۔ اوں مٹی دے اثر دی وجہ توں مومن کول گناہ تھیندن، نماز چکدی ہے، روزہ رہندا ہے، حج نہیں تھیندی۔ تے پر فرمایا، ورأى الناصب، تے بس ساݙے دشمناں کوں ݙیکھ، من مواظبتہ علی الصلاۃ والصیام والزکاۃ والحج والجہاد وابواب البر فہو من طینۃ المؤمن۔ اے جیڑھا منافقاں کول نیکیاں تھیندیاں ہن، اے مومن دی مٹی دی وجہ توں ہن۔ کہیں دی وجہ توں ہن؟ ہاں؟ فرمایا، سارے اعمال اللہ دے سامݨے پیش تھیسن۔ قال انا عدل لا اظلم وحکم لا احیف ولا امیل ولا اشتت، الحق الاعمال السیئۃ التی اجترکھا المؤمن بسنخ الناصب وطینتہ، ثم ردوہا کلہا الی اصلہا۔ فرمایا، ہر شے اپݨے اصل دو لوٹ ویسی۔ میدان قیامت اچ ݙکھائے، مومن دے گناہ منافق دے ویڑھے ونڄ پوسن۔ والحق الاعمال الحسنۃ التی اکتسبھا المؤمن بسنخ الناصب وطینتہ ثم ردوہا کلہا الی اصلہا۔ کل شیء یرجع الی اصلہ۔ ہر چیز اپنے اصل کی طرف لوٹ جاتی ہے۔ میدان قیامت میں مومن سے سرزد ہونے والے گناہ منافق کے کھاتے پڑ جائیں گے۔ تہاکوں نہیں وارے تے ودے رہو۔ اے وارے چ وت علی پڑھݨا پوسی۔ اتھاں ڈنڈی نہ چلسی۔ مومن دے گناہ، بھائی، مومن دے گناہ، مولا پئے فرمانے، شرائح دی حدیث ہے، میکوں نہیں پتہ کیمرہ لڳا کھڑا ہے۔ تیݙے سر تے ایݙے وال ہی نہیں جیݙے میݙے دشمن ہن۔ پرایاں توں پہلے اپݨے حوالہ پچھدن۔ جیندے پیو دا ناں یونین اچ نہیں لکھا پیا، اوہی پچھدا ہے علی کتھاں لکھا پئے۔ اوئے ہر شے ول ویسی اصل دو۔ مومن دے گناہ، منافق دیاں نیکیاں مومن والے پاسے۔ ہݨ اے تاں حدیث ڳئی مک۔ ہݨ اے تھوڑا جیہا عرفان دا سفر۔ جݙاں ہر شے ول اتھائیں آوݨی ہئی، اے رلایا ملایا کیوں ہے وی؟ فرشتے گناہ کرے نے نا، جیڑھے گم سم بیٹھے ہو، چپ بیٹھے ہو، میں پتہ ہے میں ٹر ونڄݨے، تساں بڑیاں باتاں کرنیاں ہن۔ فرشتے گناہ کرے نے کہیں دی ݙتی ہوئی قدرت نال؟ اللہ کوں فرشتے ڈھیر پیارے ہن یا مومن زیادہ پیارے ہن؟ فرشتاں کوں اللہ خلق کیتا ہے مومن دے استقبال واسطے۔ بھائی مصطفیٰ بھائی اظہر، او اللہ جیڑھا اپݨی حجتاں کوں گناہ توں دور رکھدے، جیڑھا معصوم فرشتاں کوں گناہ توں دور رکھدے، او مومن کول گناہ کرائے کیوں ہن؟ ٻئے پاسوں او منافقاں کول، آل محمد دے دشمناں کول نیکیاں کیوں کرائین؟ اتھائیں نتیجہ تے اتھائیں سلام۔ اگر، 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 اگر مومن صرف نیکیاں کریندے، نمازاں پوریاں پڑھدے، روزے پورے رکھدے، حجوں کریندے، صرف نیکی نیکی کریندے، وت ویندے جنت۔ میدان قیامت وچ لوگ سمجھن، اچھا، نمازاں پڑھیاں ہانے، نیکیاں کیتیاں ہانے، تاں پئے ویندن۔ منافق اگر صرف گناہ کریندے، واجبات ادا نہ کریندے، چنڳے کم نہ کریندے، ویندے جہنم۔ زمانہ سمجھیا، اچھا، نماز نہیں پڑھدے تاں واسطے۔ اللہ مومن کول گناہ ایں واسطے کروائے، منافق کول نیکی ایں واسطے کروائی ہے۔ او اے گناہ کر کے وی علی دی وجہ توں جنت پئے ویندن۔ حیدر علی! اے گناہاں دے باوجود ہی، میں منو لے کے بھائی، اے گناہاں دے باوجود وی علی دی وجہ توں ونڄݨا، علی دی وجہ توں ہی۔ جیندی وجہ توں ونڄݨا ہی، اوندے حق اچ ڈنڈی نہ مار۔ اے پیو ݙاݙے والے بہانے چھوڑ ݙے۔ ابا کونا پڑھدا تے ݙاݙا نہ پڑھدا۔ ہر زمانے دے لوگاں کول اس زمانے دے حالات مطابق حساب کیتا ویسی۔ ممکن ہے پچھلے زمانے چ پیغام ہی نہ پہنچا ہووے۔ جنہاں تئیں پیغام ہی نہیں پہنچا، اگر انہاں علی ولی اللہ نہیں پڑھا تاں او مومن ہن۔ تیکوں تاں بندے جھنجھوڑ جھنجھوڑ کے پئے آہدن، علی پڑھ۔ شیعہ وی تے سنی وی، اے ݙو ناں نہیں رکھدے۔ ہاں، بس ہک یزید ناں نہیں رکھدے، ٻیا مروان۔ سݨا وے؟ شیعہ سنی کوئی رکھدے نا؟ میکوں اے غازی دے علم دی قسم، امام حسین دے حرم دا ہک خدام ہئی، اوندا ناں مروان ہئی۔ نہیں یار، ہولا ہتھ رکھ تو۔ میں پریشان تھی ڳیا، میں کہ حسین دا نوکر تے مروان۔ میں طالب علم کوں آکھیا، میں کہ ایندے کول پچھ ݙے، وجہ کیا ہے؟ اوں آکھیا، قبلہ، میݙی پیدائش تھئی ہے صدام دور وچ۔ اوں زمانے جیڑھا مومناں والا ناں رکھیا، اوکوں قتل کرا ݙیندے۔ ہݨ کئی بندے اس مجبوری توں ناں ہی ایہو جیہاں چا رکھن تاں انہاں دی بخشش ہے۔ ہر زمانے دے لوگاں کول، انہاں کول حساب اس حالات دی وجہ توں گھدا ویسی۔ جیڑھے بندے آہدن جی اڳے علی ولی اللہ کوئی نہیں تے ہݨ ہے، انہاں کول میں پچھݨا چاہنا، اے چہلم والے جلوس اڳے پاکستان وچ ہوندے ہن؟ ہوندے ہن؟ ہݨ ایں سال ہن نا، اور انشاءاللہ ہر سال ہوسن۔ خربوزہ خربوزے کوں ݙیکھ کے رنگ بدلیندے، اے درس ساکوں ݙتا عراق دے شیعاں۔ عراق دے لوگاں حسین دے زواراں دی خدمت ایݙی کیتی ہے کہ لوگ مجبور تھی ڳئے ہن کہ یار حسین دے زوار دی خدمت وچ کیݙا سکون ہے۔ ہک موکب تے ہک حسین دا مہمان، پیر سردار شاہ تساں تاں ویندے ہر سال ہو، ہک حسین دا مہمان، ݙو بندے، او کہیں دے دروازے تے کھڑا ہئی تے ٻیا پروں آ ڳیا، لڑ پئے آپس وچ، میں گھن ویساں، میں گھن ویساں۔ علیحدہ ونڄ کے اوں کن وچ کوئی ڳالھ کیتی ہے، اوں آکھیا اچھا توں گھن ونڄ۔ مہمان آکھیا میں ویساں، پچھے پہلے ݙس ڳالھ کے کیتی۔ اوں آکھیا میں ڳالھ اے کیتی ہے کہ میں تیکوں پتر دا قتل معاف کرینداں۔ ایہو حسین دا مہمان تاں میکوں ݙے۔ میں تیکوں پتر دا خون معاف کرینداں۔ ایہو مہمان تاں حسین دا میکوں ݙے چا۔ الدین ہو الحب والحب ہو الدین۔ دین محبت ہے، محبت دین ہے۔ کیݙا سکون ہے حسین دے مہمان دی خدمت اچ، حسین دے زوار دی خدمت اچ۔ میݙا ہک جیل پولیس دا ہک آفیسر ہے، میݙا دوست ہے۔ اس میکوں آکھیا، اس آکھیا، شاہ جی، اساں ہر قیدی تے رعایت کونے کریندے۔ میں آکھیا، تے کیڑھے تے کریندے ہو؟ اس آکھیا، شاہ جی، ہر قیدی تے ملاقات the time جیڑھا ہوندا نا، 20 منٹ، اس توں اساں ودھݨ نہیں ݙیندے۔ زیادہ چا کرے تاں 5 منٹ۔ 302 دا جیڑھا سزائے موت دا قیدی ہووے نا، تے اوندی ہووے چھیکڑی ملاقات، او ساݙے واسطے امتحان بݨ ویندی۔ قانوناً 45 منٹ یا گھنٹہ ٹائم ہے آخری ملاقات دا۔ سپرنٹنڈنٹ بھڄیندا ہے جیل وارڈن کوں، ونڄ انہاں کوں آکھ بس کرن۔ او روندا ہویا پچھے ول آندا ہے۔ او آہدے، سپرنٹنڈنٹ صاحب، آپ لڳے ونڄو، دھی پیو کوں ٻیٹھی ملدی ہے۔ میݙے چ جرات نہیں جو آخری دفعہ دھی پیو کوں ملے، تے میں ہٹاواں تے کیویں ہٹاواں؟ میں کہ مسلمانو، جیڑھا قاتل ہووے، 302 دا مجرم ہووے، سزائے موت دا قیدی ہووے، او کوئی دھی ملݨ ونڄے تاں نوھے اٹھیندے۔ او ای تاں کہیں دی دھی ہئی جیڑھی 9 لکھ اچ پیو کوں ملݨ ٹری ہئی۔ جیڑھی آہدی ہئی، بابا میں پچھدی ہاں، کوئی سڄوں مریندا ہے، کوئی کھٻوں مریندا ہے۔ اتے ٻہہ کے وعدہ کر، ٻال کوں نہ ماریں، چھوٹے ٻچے کوں نہ ماریں، اگر مارݨا ہووی تاں منہ تے نہ ماریں۔ بستی حسین آباد والے ٻچے کوں کوئی مارݨ لڳے، او فوراً ہتھ رکھدا ہے۔ کتنا ماتم کریسیں جݙاں شمر مریندا، بی بی دے ہتھ ٻدھے ہوئے۔ جݙاں ماریا، حسین دی دھی دے ہتھ ٻدھے ہوئے۔ ہک ڳل دا جواب ݙے، چھڑویندا کون ہے؟ پیو یا دھی؟ پیو نا، مرد چھڑویندن۔ کائنات اچ حسین او غریب ہے، جیکوں دھی چھڑویندی ہے۔ تے وت ظفر جݙاں بابے دا سر ملا ہے، پیو دو ݙیکھ کے آہدی ہے، بابا، میکوں اے ارمان کھا ڳئے، جݙاں تیکوں مارا نے میں چھڑوایا۔ آہدی ہے، بابا، جݙاں میکوں مارا نے، میݙے چھڑاوݨ والا۔ حسین ݙٹھا ہے۔ بھئی، ہک اوکھی ڳالھ ہے، میکوں پتہ ہے تساں سخت نہیں وے سݨدے، لیکن اوکھی ڳالھ ہے، میں کرے نا۔ ہاں، میرا ویر آہدے غازی یاد آیا ہوسی۔ اے میکوں غازی دے علم دی قسم، حسین دی دھی کوں کوئی مارے ہا، اوکوں کجھ نہیں آہدی۔ جیڑھا چھڑواوے ہا، اوکوں چاچا سݙیندی۔ ہائے۔ لفظ بھئی ذرا اوکھے ہن۔ انڈیا دا ہک عالم ہے علامہ عقیل الغروی، اوندے لفظ، اوں آکھے حسین دھی کول پچھیا ہے، رخسار تاں زخمی، میݙی دھی ݙس اکھ کول زخم کیوں ہے؟ آہدی ہے، بابا تیری غربت دی قسم ہے، شمر دے ہتھ اچ ہک لوہے دی انگوٹھی ہئی۔ جݙاں ماریا انگوٹھی میݙی اکھ اچ آ لڳی۔ نہ میں سڄے ساں، ماتم کرنا۔ میݙا اللہ شالا ضریح تے ہتھ ونڄ لڳے وے جیڑھے ماتمی ٻیٹھے۔ شام اچ بھیݨ مر ڳئی، باقر دو ݙیکھ کے آہدے میری بھیݨ دا میت چاوا باقر۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو حلقے دے، ہتھ کڑیاں دے اتے چاواں میں، میری بھیݨ دا میت چاوا باقر۔ جنہاں ڳالھیں اچ میں پا کے مکان ݙیوݨی ہے، حکم ہے جو جلدی دفناؤ۔ سجاد 4 گھنٹے کھڑا رہے۔ باقر آہدے بابا کھڑا کیوں ہے؟ رت رو کے آہدے، کوئی آکھے شام دے حاکم کوں موئے ہوئے دا قیدی نہیں ہوندے میݙی بھیݨ دے ڳل وچ۔ جی بابا۔ سارے سر تے ہتھ رکھو تے میں ویݨ کراں۔ کوئی آکھے شام دے حاکم کوں موئے ہوئے تاں باغی نہیں ہو، میری بھیݨ دے ڳل وچ رسیاں۔ ملک مختار دے اللہ درجات بلند کرے، اے اوندا نوحہ لکھا ہوئے۔ ملک پڑھدا ہئی بھیݨ کوں دفنا کے، سجاد نشان کھڑا مٹیندا ہے۔ بابا نشان کیوں مٹیندا ہے؟ اصغر توڑے ٻال ہئی، پتر تاں ہئی، اے دھی اے غیرت سیداں، متاں نیزیاں والے آ جان۔ متاں، ماتم کر ماتم۔ اصغر توڑے ٻال ہئی، پتر تاں ہئی، اے دھی اے غیرت سیداں۔